السلام عليڪم دوستو اڄ توهان کان مخاطب آهيون خليل ڪنڀار جي خوبصورت نظم سان گڏ ديبل بندر. ڏورانهن کان ايندڙ ٻيڙا جڳمڳ جڳمڳ ڏيئا ڏسجن. ڏورانهن کان ايندڙ ٻيڙا جڳمڳ جڳمڳ ڏيئا ڏسجن وڻجارو چئي وڻجاري کي خوشحاليء جو ديس اچي ويو. ها هو ديبل بندر آهي جنهن تي سيسين ديپ ٻرن ٿا. ها هو ديبل بندر آهي جنهن تي سيسين ديپ ٻرن ٿا، راتيون جاڳن ڏينهن وانگي، خوشبوء جو وهنوار هلي ٿو، درياء مست الست جي جتان جو ساگر ڀانڪر منجهه ڀري ٿو. درياء مست الست جتان جو ساگر ڀانڪر منجهه ڀري ٿو، سج لهي ٿو ٺٺي ۾ ۽ مهندي مهندي رات ٿئي ٿي. سج لهي ٿو ٺٺي ۾ ۽ مهندي مهندي رات ٿئي ٿي، دواري دواري ٽيڪ ٻرن ٿا، ديس سڄي ۾ بي الڪائي، ٻيڙي ٻيڙي ڪپر تي آ، ماڻهو ماڻهو مهڪي پيو ٿو. ٻيڙي ٻيڙي ڪپر تي آ، ماڻهو ماڻهو مهڪي پيو ٿو، بندر بندر بازار آهن، وڻجارين جا ويڻ به آهن، دور جنيء جا سيڻ به آهن. وڻجارين جا ويڻ به آهن، دور جنيء جا سيڻ به آهن، هونء ته اک اک منجهه اڪاريل، پنهنجو پنهنجو پيار سڀن کي، اوٽي اوٽي تي آ جاء، آڏاڻا ۽ آٽ جيئن پيا، خوابن کي سانڀاهيون اينديون، تيسين منهنجا خواب جيئن پيا، تيسين منهنجا خواب جيئن پيا، ڏورانهن کان ايندڙ ٻيڙا، جڳمڳ جڳمڳ ڏيئا ڏسجن، وڻجارو چئي وڻجاري کي، خوشحاليء جو ديس اچي ويو، ها هو ديبل بندر آهي، ها هو ديبل بندر آهي.